السلام علیکم، میں ہاں کسان راج، نائٹ کرکٹ میلہ دا چیف آرگنائزر غفار مہار۔ ہیں ٹائم میݙے نال موجود ہن پاکستان دے نامور گلوکار اجمل ساجد۔ اساں اجمل ساجد صاحب دے بے حد تھورائت ہیسے کہ انہاں ساکوں انٹرویو واسطے ٹائم ݙتا۔ اساں ہنیں توں ہنیں دی زندگی دے بارے وی پچھدے ہاں کہ اڄ کل موسیقی دا سلسلہ کیویں چلدا پئے، مزید ڳالھ مہاڑ کریسوں۔ السلام علیکم اجمل صاحب۔ وعلیکم السلام۔ تے کیا حال ہن؟ تہاݙے دعائیں، الحمدللہ بالکل ٹھیک۔ اساں سئیں تہاݙے بے حد تھورائت ہیسے، تساں ساکوں ٹائم ݙتے وے۔ اے غفار بھائی، تہاݙے محبتیں، تہاݙا پیار ہے۔ اچھا سر جی، اساکوں پتہ لڳے کہ تساں ماشاءاللہ ٻہوں اچھی کرکٹ کھیݙی ہے وے، کرکٹ کھیݙدے رہ ویندے وے۔ کیا اڄ کل وی کرکٹ کھیݙدے پئے وے یا کائنا؟ اڄ کل تاں میں نہیں کھیݙدا پیا، لیکن کھیݙدے ضرور رہ ڳیوں۔ اور اپݨی ٹیم دے طرفوں الحمدللہ میں اٹیکر بولر ہاں۔ واہ سئیں واہ، ماشاءاللہ اجمل ساجد صاحب اٹیکر بولر رہ ڳئے۔ میں خود وی اٹیکر بولنگ وی رہ ڳیا اور ماشاءاللہ اچھی بیٹنگ کیتی ہم، کیپنگ وی کیتی ہم۔ تے اچھا اجمل صاحب، کسان راج نائٹ کرکٹ میلہ تھیندا پئے، اگر تہاݙے علاقے جندو پیر کمال یا لیاقت پور دی کوئی ٹیم ہووے، تساں اساکوں اپݨی ٹیم ݙے سڳدے وے؟ انشاءاللہ میں ضرور کوشش کریساں کہ ساݙے علاقے دی وی اتھاں نمائندگی تھیوے اور ہک سوہݨی جئی ٹیم بݨا کے ضرور گھن آسوں۔ اساں اجمل ساجد صاحب دے تھورائت ہیسے، او اساکوں اپݨی ٹیم وی ݙیسن تے انشاءاللہ اساں کوشش کریسوں کہ انہاں دی ٹیم کوں فائنل تک گھن ویسوں، محنت کریسوں انہاں دی ٹیم دے نال، انشاءاللہ کمیٹی بھرپور تعاون کریسے۔ اچھا اجمل ساجد صاحب، اساں 2016 دے وچ کسان راج کرکٹ میلہ کرایا، ہوں کوں عوام نے ٻہوں پسند کیتا۔ تھی سڳدے تہاکوں وی ہیں بارے وچ آگاہی ہووے یا نیٹ دے اتے یا فیس بک تے کتھاں ݙٹھا ہووے، کیا تہاکوں کسان راج دے حوالے نال کوئی پتہ ہے؟ غفار بھائی، میکوں سارا پتہ ہے پیا۔ کسان راج کرکٹ نائٹ میلہ جیڑھا تساں سجایا پچھلے سال، اور ماشاءاللہ اونکوں بہت ہی کامیابی نال اونکوں تساں پورا کیتے اور لوگاں نے بڑا اپریشیٹ کیتے اونکوں۔ میں سمجھدا کہیں وی قوم دے نوجوان جیڑھے ویلے ترقی کریندن تاں انہاں the fitness انہاں دے نال نال ہووݨ ضروری ہے۔